سبحان اللہ. کچھ نہیں چاہیے سوائے حسین. آزما چکی ہے بارہا ہم کو یزیدیت. اے اج دی گل نہیں، کوئی سو سال پرانی گل نہیں، کوئی دو سو سال پرانی گل نہیں. اس قوم نو سلام، ان آزاداراں نو سلام، جڑے قبریں چلے گئے انہاں نے بھی سلام. اس قوم نے پتر قربان کر کے بھی قبر حسین دی زیارت کیتی. اس قوم نے اپنے بیٹے ویچ کے بھی حسین بادشاہ دی عزاداری کیتی. ہر مشکل دا مقابلہ اس قوم کیتا. اتنی گرمی اچھے ایس موسم اچھے بیٹھ جانا چھوٹی بات نہیں. اور ایک کوئی آج بیٹھیں جی ایتھے باہن دے درمیان اگر حسین دا تعلق نہ ہوئے ایک بندہ بھی گھروں نہ ہوئے. آزما چکی ہے بارہا ہم کو یزیدیت، اہل وفا کا جذبہ کبھی کم نہیں ہوا. بولو بابا، اہل وفا کا جذبہ کبھی کم نہیں ہوا. جس سر میں بھی سما گئی رمز حسینیت، وہ سر کٹا ضرور ہے پر خم نہیں ہوا. سارے آؤ جناب، بسم اللہ بسم اللہ کریے جی، لکھ بسم اللہ. وہ سر کٹا ضرور ہے پر خم نہیں ہوا. باطل کی موت ظلم کی تدفین کے لیے، اہل ایمان کے قلب کی تسکین کے لیے، ولیوں نے اس کا ورد کیا سانس سانس میں، نام حسین زندگی ہے دین کے لیے. نام حسین زندگی ہے دین کے لیے. جڑا لنگر نجف چوں آ رہے ہیں، جڑا رزق حسین بادشاہ دی نالین ہیٹھوں مل رہے ہیں، میں او اپنا حلال کرنا چاہنا. وقت تے آ گیا ہے بھائی ہر بندہ کرے، اور انشاءاللہ ایک قوم کرے گی، ایک قوم کرے گی. دس محرم کربلا دے ٹبے تے رسول دے پتر نو محمد رسول اللہ پڑھن والے اگر نہ مار دے تے اج اسمبلی اچ بل لے کے مسلمان نہ ہوندے. شاباش بیٹا، جیتے رہو. تائید کرو سارے، بولو حیدری. ہندوؤں تے آکھیا بھائی بھارت میں اگر آتا تو پردے میں اتارا جاتا. فلمی ایکٹر ہے راج ببر، اس نے کیا ہماری بخشش کے لیے اتنا ہی کافی ہے کہ حسین بادشاہ نے ہمارے دیش آنے کا ارادہ کیا. ہندو کہہ رہے ہیں میں کیوں ٹاما مسجد تیری، ہندو کہہ رہے بابا جی میں کیوں ٹاما مسجد تیری، تو کیوں ٹاوے مندر نو. وہ آندا ہے آجا دووے بہ کے پڑھیے ایک دوجے دے اندر نو. اے
ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਜਹਾਲਤ ਹੋਰ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੀ ਹੋਏਗੀ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲਾ ਕਲਮੇ ਪੜਨ ਵਾਲੇ ਨੂੰ ਮਾਰ ਰਿਹਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਪੜਨ ਵਾਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਜਹਾਲਤ ਨਹੀਂ ਤੇ ਹੋਰ ਕੀ ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਹੈਦਰੀ ਮੱਥੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਉਹਨਾਂ ਸੁੰਨੀ ਭਾਈਆਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਦਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਯਕਮ ਮੁਹਰਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤੱਕ ਸਾਡੇ ਨਾਲ ਤਾਵਨ ਕੀਤਾ ਹੈ ਸਬੀਲਾਂ ਲਗਾਈਆਂ ਲੰਗਰ ਪਕਾਏ ਜੀ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮੇਰੇ ਰੋਜ਼ ਕੋਈ ਕੋ 15-20 ਫੋਨ ਆਉਂਦੇ ਨੇ ਸੁੰਨੀ ਦੋਸਤ ਭਰਾਵਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਆਉਂਦੇ ਨੇ ਜੀ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹਾਂ ਅਸੀਂ ਯਜ਼ੀਦ ਤੇ ਲਾਨਤ ਕਰਨੇ ਆ جتھو تک میری آواز جا رہی ہے توجہ بھائی تصور پاکستان نہیں آل ورلڈ کن کھول کے گل سن لوے علی ولی اللہ پڑھن والا اگر ایک بچہ بھی زمین تے ہویا یزید رضی اللہ نہیں ہو سکتا بولو بولو میرے نال دونوں دونوں ہاتھ بلند کرو حیدری مہربانی وہ بے نیاز ہے لیکن وہ بے اصول نہیں اے تو یزید نو رضی اللہ منوان ٹر پیا ہے تیرے نزدیک رضی اللہ دا پھر اے ہی معیار ہے اے تو ہینے صحابہ تو کر رہے ہیں یا اسی کر رہے ہیں اللہ میرے ملک نو سلامت رکھے پاکستان دی سرزمین نو اللہ سلامت رکھے میرے ملک پاکستان نو اللہ سلامت رکھے سارے آمین آکھو اللہ ساڈے ملک پاکستان نو سلامت رکھے اسلامی جمہوریہ پاکستان نو اللہ سلامت رکھے کرنا سوال میرے تے حبیب رضا مجلس حسین بادشاہ دی ممبر تے اپنے ملک واسطے اتنی دعاواں ہر ممبر تے مانگ رہے ہیں جنہ کوئی شے بنائی ہوئے انہاں نوں پیاری ہوندی ہے کوئی دو چار بندیاں نوں سمجھ نہیں آئی میری گل دی بیٹا پاکستان بنانا لے شیعہ پاکستان چلانا لے شیعہ پاکستان دی کرنسی تے تصویر شیعہ دی قائد اعظم محمد علی جناح نہیں اس منافقت دی مینوں سمجھ آئی شیعہ تو تینوں نفرت ہے 5000 دے نوٹ نال پیار ہے اگر ساڈے تو ہر شے اپنی علیحدہ کرنا چاہنا تے کر اگر تیرا اے دل ہے میں اس جگہ تے رواں جی تے شیعہ نہ ہون تے رو تے میں سر تے قرآن رکھ کے گل کر رہا اکو جگہ ہے جتے شیعہ نہیں اس جگہ دا نام ہے جہنم ہن پریکٹیکل دا دور ہے بابا جی لنگر کیتا تے کھلو کے نعرے مارے بولو بولو سخی لال کلندر مست ٹر گیا گھر ہن او ٹائم نہیں پریکٹیکل اس دن علی ولی اللہ پڑھن دا مزہ آئے گا نا جدو تیرے پتر دی گردن تے کوئی تلوار رکھے تے تینوں آکھے دلی علی رکھ لے دلی پتر رکھ لے تواڈی زندگی ہوئے تواڈیاں نسلاں آباد رہن ایک ربائی پڑھنا چاہنا کون ساڈے ملک وچ بد امنی کر رہے ہیں الحمدللہ شیعہ قوم نے بڑے بڑے احتجاج کیتے ہیں
کوئی ثابت تے کرے اسا اپنے ملک دے ایک پتے دا بھی نقصان کیتا ہوئے با عزت قوم با حیا قوم پر امن با سلیقہ قوم ہر حال اسی اپنے ملک چ امن چاہنے ہاں سلامتی چاہنے ہاں سکون چاہنے ہاں کروڑاں دی گیدرنگ ہوندی ہے ڈیلی جتنا امن سکون ازاداری کریم کربلا چ کو بندہ ثابت کرے توجہ ہے جناب اے کون لوگ نے جڑے میرے ملک دا سکون برباد کرنا چاہندن دہشت گردی کر رہے ہیں قتل و غارت کر رہے ہیں علی ولی اللہ پڑھن والا بندہ میرا قتل کرے گا جس تائید نہ کیتی غلط روش پہ چلے یہ ہمارا کام نہیں یہ کام ان کا ہے جن کا علی امام نہیں اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے شاباش شاباش اچھے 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 ہاتھ کرو حیدری غلط روش پہ چلیں یہ ہمارا کام نہیں یہ کام ان کا ہے جن کا علی امام نہیں اور الحمدللہ ہم اپنے ملک کی مٹی سے پیار کرتے ہیں ابو تراب کے نوکر نمک حرام نہیں بسم اللہ ہم اپنے ملک کی مٹی سے پیار کرتے ہیں ابو تراب کے نوکر نمک حرام نہیں ایک پیغام دینا جی سرکار حجر بن عدی کروڑا سلام صدیاں بعد قبر پٹی پیشانی چ نور کفن میلا نہیں میلا تا خوشبو گئی کیوں علی نال وفا کیتی ہے جڑا ناشتہ مولا علی کولو کرے تے دوپہراں دی روٹی علی دے دشمن کولو کھائے او شیعہ نہیں جس علی تے علی دے پتران تے اللہ دے فرشتے ہر ویلے درود پڑھ رہے نے تو علی نو نام ہی مننے علی نو کی فرق ہے اے تے نجف دے والی دا تر سے جس میرے جائے کتے انسان نو اپنا نام لین دی اجازت دے دیتی سرکار حجر بن عدی دوے پیو تے پتر گرفتار ہو کے بھائی جی دربار چاہ گئے بے حیا ہے علی چھڑ دے تے سرکار حجر فرمایا بے تیرے آکھے میں قرآن چھڑ دیا تیرے آکھے لگ کے علی چھڑ کے میں محمد نو کنڈ کیویں کراں نہیں چھڑے گا مار دیں گے سکے مار دے تینو ماری ہے یا تیرے پتر نو فرمایا میرے سامنے میرے بیٹے نو مار جی حجر بن عدی سرکار دے سامنے بیٹے دا سر جدا ہو گیا بیٹا تڑپ رہے باپ مسکرا رہے درباری پریشان لوگ خاموش ہو گئے انہاں کہ حجر دو گلاں دا جواب دے اپنے تو پہلے پتر کی عمر آئی دو گھنٹے دی مجلس اینج میں تواڈے چ پیش کر رہے ہیں اپنے تو پہلے پتر کی عمر وائے ہی تے پتر نو تڑپ دا ویخ کے مسکرایا کیوں اے میرے حد جناب دے قدمات نے ذرا اس بات نو محفوظ کرنا پھر اس دا پریکٹیکل بھی کرنا کیوں مروائی اپنے تو پہلے اپنا پتر تو پھر پتر دی لاش تے مسکرایا کیوں ہے بھرے دربار اچھی آواز نال سرکار حجر بن عدی فرمایا اپنے تو پہلے میں اپنا پتر اس تو مروایا ہے ہو سکتا ہے میری موت دے خوف دی وجہ تو علی ولی اللہ دا انکار کر دیندا شاباش
مہربانیاں سہی مہربانیاں ہو سکتا ہے میری موت دے خوف دی وجہ تو علی دی ولایت دا انکار کر دیندا علی ان ولی اللہ دا انکار کر دیندا تو نہ کہتے پتر دی لاش تے مسکرایا کیوں ہے کائنات قربان کراں جتی چما میں اے نی صحابی اینا دا نا نہیں تیری زبان تے ہوندا اونا کیا پتر دی لاش تے مسکرایا کیوں ہے بھرے دربار اچ علی دے نوکر فرمایا میری زندگی اچ ایک کمی سی جڑی ایتھے پتر دی لاش تے پوری ہو گئی اونا کیا کیڑی توجہ سرکار حجر بن ادی فرمایا میں دیکھنا چاہندا سی علی دی محبت تے پتر قربان کریے اون دی لذت کی ہے اللہ اکبر یا رسول اللہ یا علی علیہ السلام شاباش مہربانی سرکار سخی حسین بادشاہ دی عزت پیچھے پتر دینے پہ دے دیاں گے سر دینا پیا دے دیاں گے اے ساڑے ساوی حسین دے ساڑا گھر بھی حسین دا ساڑی دولت بھی حسین دی حسین یزید تو بڑا حکمران کوئی نہیں گزریا تقریباً 53 ملک 53 ملک جن دی سرحد تیرے ملک تک ہوندی کدے گئے مر گئے قبراں دے نشان مٹ گئے دولتاں ختم ہو گئیاں حکومتاں برباد ہو گئیاں حسین کل بھی زندہ باد حسین اج بھی زندہ باد قصیدہ پڑھیے جناب سونی صلوات میرے بادشاہ حسین تے پڑھو قصیدہ اکو پڑھاں گا حکم ہے بھائی جان دا قصیدہ میں پڑھنا چاہنا شہزادہ علی اکبر شہزادہ علی اکبر اکبر جہاں میں تحفہ داور کا نام ہے اکبر جہاں میں شکل پیمبر کا نام ہے لکھتا ہے روز تازہ غزل اس کی شان میں یوسف تو اس حسین کے شاعر کا نام ہے جنہ بندیاں پکی کڑی لگ گئی ہے تے یا علی نو پیاندے تسی لین کی آئے ہو جو سامنے بہ کے ماشاءاللہ سبحان اللہ اللہ اکبر یا علی نہیں آکھنا تو جناب اتھے ایسی لوانے ہیں ڈرائنگ روم میں بیٹھو کوئی اچھی جی چیز بنوا کے پیش کرنے ہیں سانو تے او چاہید ہے جیسے سونا کر کے یا علی آکھنا بسم اللہ مار صاحب بھائی جان ٹھیک ہو مولا تندرستی دے صحت دے میرے بڑے بھائی بہت پیارے بھائی قصیدہ پڑھیے جی چلو جناب دے معیار دے مطابق ایک لفظ میں تلاوت کراں مدینے چ جشن ہویا شہزادہ علی اکبر بادشاہ دا تے جشن کروایا امام محمد تقی علیہ السلام ہوئے ہوئے سارا دن ذاکر امدے رہے ذکر ہوندہ رہے ذاکر امدے رہے ذکر ہوندہ رہے ذاکر امدے رہے ذکر ہوندہ رہے سارا دن ذاکر امدے رہے تے حسین دے پتر دی تعریف ہوندی رہی اینج کر کے نا سارے ازادارہ منت کی تھی مولا کے سرکار جو تسی جان دے وہ سیتے نہیں نا جان دے بادشاہ پاہ میں ایک لفظ تلاوت کرو حسین دے سونے پتر دی تعریف اچھ تسی ضرور کرو حجت خدا دا جملہ معصوم دا جملہ ازادارہ نے اسرار تے میرے مولا ممبر تے آئے بادشاہ فرمایا غور نال سنو وہ حسن وہ سمجھ آئیے نا وہ حسن جو نظر نہ آئے
وہ اللہ ہو اکبر جو نظر آ جائے وہ علی اکبر. کیا مجمع ہے کیا ماحول ہے. کیڑے سونے لگے ہو کیڑے سونے لگو. ایس گٹھ دی آواز اجے تھوڑی ہے. واہ واہ زندہ باد زندہ باد. ایس قصیدے تے تمغہ نشان علی اکبر علیہ السلام تواڈے نوکر نو عطا ہویا. با ادب قصیدہ با مقصد قصیدہ. بسم اللہ بابا جی آؤ تشریف لیاؤ لکھ بسم اللہ. مالک آباد اور شاد رکھن. ایک سلوات پڑھو لجپال لیزاد تے. اللہ دی زمین تے جتنے علی والے زندہ نے سب دی سلامتی واسطے سلوات. یوسف حسین ہے مگر یوسف حسین ہے مگر سجدہ گزار ہے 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 اکبر جہان حسن کا پروردگار ہے یوسف حسین ہے مگر سجدہ گزار ہے یوسف حسین ہے مگر سجدہ گزار ہے اکبر جہان حسن کا مہربانی میرا سردار پروردگار ہے یوسف حسین ہے مگر اللہ کے بعد جس نبی اکبر کہا نہیں اللہ کے بعد جس نبی اکبر کہا نہیں اس شخص کی کہیں عبادت روا نہیں. اللہ کے بعد جس نبی اکبر کہا نہیں اس شخص کی کہیں بھی عبادت روا نہیں اس شخص کی کہیں بھی عبادت روا نہیں اس نام پر اذان کا دار و مدار ہے یوسف جیو حسین ہے حیدری علی حق نعرہ
دریا بسم اللہ بابا اس نام پر اذان کا دارو مدار ہے اولنا آخرنا اوسطنا وا کلونا وا کلونا عباس مصطفی ہے تو اکبر مصطفی پڑھ لکھے لو ہاتھ اچھے حیدری عباس مصطفی ہے تو اکبر مصطفی عباس مصطفی ہے تو اکبر مصطفی قاسم حسن کا آن اصغیب مصطفی اس نام کی حسین کے پیچھے قطار ہے یوسف حسین ہے مگر حسین راضی ہوئے بابا میں جدو گیا نا جی معراج تھے کربلا مولا شہزادہ علی اکبر بادشاہ دی دہلیز تے پیشانی رکھ کے ایک عرضی پیش کیتی ہے قدسی ملک رسول عبادت کے واسطے قدسی ملک رسول عبادت کے واسطے آتے ہیں روز جس کی زیارت وہ بادشاہ حسین بھی تیرا زوار ہے یوسف حسین ہے مگر کیا بات ہے مہربانی جناب ایک پنجابی زبان کا قصیدہ پڑھن لگا دو شعر جڑے اج کل میں بہت زیادہ پڑھ رہا ہوں تے نوکر غازی دے بہت زیادہ پسند کر رہے ہیں تہاڈی اجازت ہووے تو میں سبق سناواں میرا سردار صاحب جی تھوڑ جتنی آواز زیادہ کرے جی اللہ زندگی دے تندرستی دے جیو آباد رہو شاد رہو علی زندہ دلوں کا پیشوا ہے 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 یہی حاجت روا مشکل کشا ہے علی زندہ جوانیاں مانو مہربانی سرکار بلال اذان تے پابندی لگ گئی اذان تے پابندی لگ گئی آندے یا رسول اللہ بلال نو آکھو اذان نہ دے نبیاں دے سلطان آکھیا بلال جی یا رسول اللہ میرا حکم ہے تو فجر دی اذان نہیں دینی لبیک یا رسول اللہ وعدہ کر کے بابے توحید تے آئے پیشانی رکھی عرضی پیش کیتی اے عالمہ غیر معلمہ ام الحسنین آقا زادی وعدہ کر رہے ہیں تو اڈے بابا دے آکھن نال لج میری تسا رکھنی ہے اندروں آواز آئی جا مطمئن ہو کے سو جا
مطمئن مطمئن ہو کے سو جا مطمئن ہو کے سو جا ہن میں ویکھنا کیڑا بندہ مینوں سن رہا ہے آکا زادی فرمایا بلال مطمئن ہو کے سو جا تا نجف دے والی فرمایا سی شک کی عبادت سے اطمینان کی نیند بہتر ہے سرکار آئے سرکار آئے جناب انہاں چادر لئی تے سو گئے ساری رات اذانا ہوندیاں رہیاں نہ کوئی داڑی قبول نہ کوئی داڑی آلا قبول نہ کسی دی اذان قبول اکھاں مل مل کے پاسے مار مار کے بندے تھک پئے انج کچھ جی اٹھ کے آئے یا رسول اللہ قیامت تے نہیں آن والی ایس علاقے چ لفظ ضائع آیا تو بابا جی دکھ لگے گا آدھے نے یا رسول اللہ قیامت نہیں آنے والی حضور فرمایا تو انہوں میں کنی ہری آخیا قیامت رات نہیں آنی کیا کہنے کیا کہنے یہ پھر کی یہ دن کیوں نہیں چڑھ رہا فرمایا بلاؤ بلال نو سرکار بلال آئے بلال کی وجہ ہے رات کیوں نہیں مک رہی دن کیوں نہیں چڑھ رہا سرکار بلال اے میں کائنات قربان کرا پاک مصطفیٰ دے پاک قدم فرمایا بادشاہ تیریاں واللیل زلفان دی قسم مالک تیری نبوت دی قسم مالک تیرے طاہر دے طیب قدمہ دی قسم ان حرام سے سونے نہ دوں گا انہاں ہتھاں نوں سلام حبیب رضا دا حیدری ان حرام سے سونے نہ دوں گا ان حرام سے سونے چڑھنے نہ دوں گا مجھے اس کی طبیعت کا پتا ہے مجھے اس کی طبیعت کا پتا ہے ہاں میری آسان سے آنکھیں کھولتا جی واہ جنت بنائی بیٹھے ہو شالہ جنت تو اریاں نسلان بھی نصیب ہوئے تو اڈے ویڑے تو اڈیاں حویلیاں تو اڈیاں نسلان آباد ران ایک شیر پڑی ہے نا پنجابی زبان دا مولا دا ذاکر ہو کے زنجیر زن ہو کے مار صاحب ماتمی ہو کے ریکویسٹ کرنا چاہنا انہاں دے پیراں تے ہاتھ رکھ کے ایک گل کرنا چاہنا علم دے تھلے رکھی علم دے تھلے رکھی شکریہ علم دے تھلے رکھی سر نو جھکا کے اوئے ہوئے علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے پوچھو میرے تو حبیب رضا سر جھکدا رہے چراغ جلدے رہن پھلاں دے ہار چڑھدے رہن عمل ہوندا رہے کی ہوئے گا علم دے تھلے رکھی سر نو جھکا کے ملے گا
تجھے حیدری مہربانی بہت بہت مہربانی تواڈے پتراں دی زندگی ہوئے حکم اج دا بڑا اوکھا مصائب میرے ذمے لگا ہے حکم ہوئے سانو شہادت سنا حسین بادشاہ دے سونے پتر دی اوکھا مضمون ہے اوکھی کہانی ہے جنازہ برآمد ہو سی سیرا برآمد ہو سی حسین دے سونے پتر دا مولا دی منع ہے زیادہ یہ مضمون نہ پڑھو بابا جی چار قبراں تے چار مضمون پڑھنے سخت منن صرف منع نہیں بیٹا سخت منع پہلا مضمون شام ساڈے رون تے پابندیاں لان والے آئی معجزہ علی دی دھی دا نہ میں پتھر پڑیا نہ میں تیر تلوار نیزہ پڑیا میرے منہ چ لفظ نکلے آئے شام آزاداراں دے جگر چ ہاتھ پی گیا کیونکہ جیڑا بچہ شیعہ ماں دی جھولی اچے اس بچے نوں اس گل دا پتا ہے کھا گئی شام علی دی دھی نوں بھلا ہوئی رنگ کوئی ہو رہے بھائی بڑی روحانیت ہے بڑی خیرات ہے بابا پہلا مضمون شام جا کے علی دی دھی دی قبر تے جناب عباس دی چپ پڑنی منے دوجا مضمون کربلا جا کے جناب عباس دی قبر تے علی اصغر دی بہن دی پیاس پڑنی منے چاچا جی تریجا مضمون کربلا جا کے حسین بادشاہ دی قبر تے حسین دے اکبر دی برچھی پڑنی منے من میں نہیں سکدا بندہ آیا شیعہ ماں دی جھولی چوبے تے ہون ہوندا ہاتھ سینے تے نہ آوے چوتھا مضمون چٹیاں داڑیاں لے بزرگو چوتھا مضمون نجف جا کے علی بادشاہ دی قبر تے آن تے محمد دی ماں دی قید پڑنی من ہے کوئی بندہ علی بادشاہ دی قبر تے کھلو کے نہ پڑے چادر کوئی نہ ہی تے رسیاں پا کے شام چادر کوئی نہیں تے رسیاں پا کے شام ٹر گئی علی دی دھی ایک ذاکر پڑی سی شہادت کربلا حسین بادشاہ دی قبر تے پڑھ کے گھر آیا سو گیا عالم خواب وچ پاک سید آئے اکھاں تے ہاتھ رکھ اٹھیا بی بی تہاڈے نور عصمت دی وجہ تو میریاں اکھیں بندن محسوس تے میں کر گیا جو پاک رسول دی دھی ترس فرمایا ایڈا وڈا میں غریب تے ترس محمد دی دھی فرمایا کیوں پڑی یا میرے حسین دی قبر تے اکبر دی شہادت اے نوجوان ہاتھ کھولو تہاڈے حصے دا مصائب کیوں پڑی یا میرے حسین دی قبر تے